هي بيوٽي پارلر بند ڪيو هي بيوٽي پارلر بند ڪيو هي بيوٽي پارلر بند ڪيو. لک لعنت ٿي لک لعنت ٿي انهي نعري ۾ لک لعنت ٿي هيڏي بيوٽي پارلر جو بندش آ ته ماڻهي جون هيتريون مڇون هونديون ماڻهي مڇن کي وٽ ڏئي چوندي نوران نه ويندين اچانء ٿي هڪ هيڪاڻي ٿيندي. توکي ڇا ٿو لڳي ته بيوٽي پارلر ائين هروڀرو کليا پيا آهن؟ توکي خبر آهي اسپتالن کان وڌيڪ بيوٽي پارلر آهن. ايتري مريضن کي دوا جي ضرورت ناهي جيتري ماين کي رنن کي انهي سينگار جي ضرورت آهي. تون وري بيوٽي پارلر بند ڪيو. توکي ڪنهن اها چينگڙي ڏئي ڇڏي آهي اها بيوٽي ئي ته پارلر. ڳالهه مان به ڪيان ٿو. اهو اکين جو ڌوڪو بند ڪيو. اکين جو ڌوڪو ڇا جو آ؟ پاڻ کي سنواريون ٿا سينگاريون ٿا پنهنجو خرچ پنهنجي هر شيء. توهان کي ڪهڙو مسئلو آ اسان مان بيوٽي پارلر بند ڪيو هي بيوٽي پارلر. ماڻي بند ڪرائيندي بيوٽي پارلر مان ڏسان ته ڪير ٿو بند ڪرائي پيو بيوٽي پارلر بند شا نه ته اهي نورا ۽ جيڪي اهي صفورا آهن اهي ڏسڻ جهڙيون نه شينديون ان جون هيڏيون ڀرڳون هونديون هت وار هوندن مڇان لهي ايندن اپر لسٽ ڪير ڪندن بيوٽي پارلر بند شو ته اهي ڀروا جيڪي هنن جون هيڏيون ٿلهيون ٿلهيون جيڪي اهي ٻنيون ٺهيل هونديون نه ٻنا اهي ڪير لائيندو انهن جون. ته تون جو نوران ۽ صفوران جون ڳالهيون ٿي ڪرين تون ڇا هي نيچرل آ تون هي. نيچرل ناهيان اهو ئي ته چوان ٿي نيچرل هجان ته بيوٽي پارلر بند شينا ڪو فرق نه هيو توکي خبر آهي لاڪ ڊائون ۾ مايون جيڪي نڪتيون ٻاهر بلائن جو پيو ڏيک ڏين ڇو ته بيوٽي پارلر بند هيا نه اسپتالا رڳيون کليل هيون پوء ڇوريون ڇا پيون ڪرن اسپتال وڃڻ جي بهاني ڊاڪٽرياڻين کان پيون اهي بروا سيٽ ڪرائين ڊاڪٽرياڻين اڌ پئسا اڄ ٻيو ڪمايا اٿو خبر آهي. معنيٰ لاڪ ڊائون ۾ به توهان جا بيوٽي پارلر بند نه ٿيا. بس ڇا ڪيون بيوٽي پارلر بند شيندا ته اسان ڏسڻ جهڙا نه شينداسين انهي جي ڪري بيوٽي پارلر نه بند ڪيو خدا کي مڃو هر گهر سي ڪوئا نڪلي گا تم ڪتني ڪوئي ماروگي اهڙا ڪوئا بلايون رڍا الائي ڇا ڇا نڪرنديون توهان ڇا ڪندؤ بيوٽي پارلر ۾ بنا. بس پوء اهو بند نه ڪرائينداسين الله معافي ڏي ٻارن جا هيانء ڦاڙيندؤ توهان. ٻارن جا هيانء ڦاڙينداسين جائي ٿي ٻڌايانء مان مان لاڪ ڊائون ۾ هڪ دفعو نڪتس ٻاهر جيڪي پوليس وليس وارا بيٺا هڪڙو پوليس وارو بيهوش ٿي ويو انهي جي ڪري وڃي ڪري مان اپر لسٽ گهر ۾ ڪيو پاڻ سان پاڻ سيفٽي کڻي ۽ بروا لاٿل مان چيو باهه ڏيانس رات جو پراوا ماڻهو ٿي ٻاريان رات جو مرڊر ڪيس نه ڇي پوي انهي جي ڪري بيوٽي پارلر مان بند نه ڪرائي مان ڪوٽي ٿي ساوان ۽ اهي سڄيون جيڪي توهان کي ڇا ٿو لڳي بيوٽي پارلر بند ٿيو انڊسٽري ڪيئن هلندي ميڪ اپ واري انڊسٽري ڪيئن هلندي ويچارا جيڪي ني ميڪ اپ ڪاتو کپائيندا انهي کان علاوه اداڪارائون ته معنيٰ ائين سمجهه ڏائڻيون ٿي اينديون پوء رڳو هارر مووين ۾ چڙيلا نظر اينديون باقي اداڪارائون ڪنهن ڊرامي ۾ نه اينديون. نه اسان ائين نه ٿا چئون ته بلڪل صفا بند ڪيو سيل ڪيو. معنيٰ چوان ته سنڊي سنڊي تي اچن ماڻهو. نه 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 پوء پيٽرول پمپ واري رش هوندي جيڪا پيٽرول پمپ تي هوندي آ. بابا ڪنهن طريقي سان ڪيو نه ٻه ٻه ڪلو اٽو ٿڦيل آ منهن تي ڪو طريقو آ. تنهنجي ماء جو خرچ ٿو وڃي پڙي جو خرچ ٿو وڃي مان ٻڌايان ٿي نڪ وڍي ٿي سائي پاڙ مون هي وري نه ڪي مان ٻه ڪلو هڻو تنهنجي چوڻ تي معنيٰ تون پاء ٻڌائين ته پاء هڻون ٽي ڪلا هڻون ڇا معنيٰ تنهنجي چوڻ تي هلون اسان جي مرضي آ اسان پنهنجي خوبصورتي جي لاء جيترو وڻندو ميڪ اپ ڪنداسين هي بيوٽي پارلر کولرايو هي بيوٽي پارلر کولرايو هي اکين جو ڌوڪو قبول آ هل ته ڪڍائين زناخا بيوٽي پارلر بند ڪرايو جو هن جي پيء جي بادشاهي آ اڙي مان سڃاڻان جيڪي چون ٿا ته بيوٽي پارلر بند ڪرايو توهان پاڻ سيلونن تي رڳو مل ملا اٿو دانگي ٿا ملرايو الائي ڪنو ٿا ملرايو وڃي پوء اهڙا ٿيو ٿا ڏسڻ جهڙا. اڄڪلهه ته انهن ۾ ڇورن ۾ رنن جو روح اچي ويو آ. اهي سرخيون به هڻي گهمن ٿا. ميڪ اپ ڪري يونيورسٽين ۾ اچن ٿا. والڙين جو به اچي ويو آ. هاڻي نڪ ۾ به ڪجهه وجهندا. مان کي لڳي ٿو هاڻي پورو اهو نيل پالشون ۽ سڀ ڪجهه اهو ايندو ڇورن ۾ به. باقي بدنام رڳو رنا آهن ته بيوٽي پارلر بند ڪرايو. بيوٽي پارلر بند ڪرائيندؤ جو موران مري وئي آ. اهڙو ٿي سٽڪو ڏيانو. بيوٽي پارلر کليل هجن. سوري.